واہ رونقاں لائیاں حقے، کھڑا محفل دے وچ دھکے۔ ایندی ہر ہک نال ہے یاری، ایکوں پیندی دنیا ساری۔ ٻہہ بھوئیں تے مار پتھاری، کش لاون وارو واری۔ کوئی چھیکا مول نہ چکے، واہ رونقاں لائیاں حقے۔ نت گانموں یار سویرے، وچ کانب نڑی دے پھیرے۔ پائے پاݨی نلکا گیڑے، اتھ نمبردار دا دیرے۔ ہر آندا ویندا رکے، واہ رونقاں لائیاں حقے۔ بھر حقہ ڄٹ دا ڄٹی، رکھ سر تے لسی کھٹی۔ ڳئی روندے ٻال کوں سٹی، ان منجھ کوں دھاں ڳئی کٹی۔ ݙے حقہ ڄٹی دھرکے، واہ رونقاں لائیاں حقے۔ کہیں حقے دے محب نے حقے دی تاریخ دے وچ ہک شعر آکھیا، کہیں زمانے ہر کہیں دا سݨایا ہوسی، اردو فارسی مکس شعر ہے کہ حقہ کشیدم دو نفل ثواب، نہ روٹی کی تنگی نہ قبر کا عذاب۔ تے حقے دے مخالفین دے جواب دے وچ ہک شعر آکھیا کہ حقہ کشیدم کلیجہ سیاہ، اگر تم نہ مانو تو ڈٹا گواہ۔ ایں طرح دے میݙا آخری بند ہے۔ اس حقے دی خاصیت جیڑھی ہے، تعریف آئی ہے پئی۔ حقے دی خاصیت آخری بند دے وچ ہے کہ ایکوں پیندیاں ڈھیر اقوام ہن، ایندے ٻڈھڑے عادی عام ہن، جیڑھے پیندے صبح و شام ہن، تہوں فیض دے پھیپھڑے جام ہن۔ یا چنڈ اچ بلغم تھکے، واہ رونقاں لائیاں۔ بڑی مہربانی۔